ዛሬ አህባሽ ጋር ስትመጣ ቁርአን ከላም አላህ አይደለም ይልሃል ቁርአን ከላም ጅብሪል ነው ይልሃል ከላም መخلوቅ ነው ይልሃል እነ ኢማሙ አህመድ መስዋዕት የከፈሉበት ነው ዛሬ الرحمن على العرش استوى የሚለው قال المؤلف رحمه الله ونشهد أنه كلام رب العالمين قرآن ونشهد أنه كلام رب العالمين نزل به الروح الأمين فعلمه سيد المرسلين محمدا صلى الله عليه وسلم وهو كلام الله تعالى لا يساويه شيء من كلام المخلوقين ولا نقول بخلقه نزل به الروح الأمين جبريل عليه السلام دقمو يسن عبارة السن من ملاكتون يزور دوال يهنن أزلي نقرون أم ملاكات هناون يزود وردوال ودمان ولنبي محمد عليه الصلاة والسلام فعلمه سيد المرسلين محمدا صلى الله عليه وسلم يمرسلوش هلو أينتا يهونتن محمد عليه الصلاة والسلام أستمر واتشوال يهنن قرآن مالتنا هي قرآن لم نتكمته وعلمه شديد القوى يعني شديد القوى جبريل عليه السلام شديد القوى يتبالو سيدنا جبريل ناتشو هيلنيا يهونوت قواتشو هيلنيا يهونوت ملك نبي عليه الصلاة والسلام أستمروا القرآن الساتشو ناتشو استمرواتشو يعني أي علم سيدنا جبريل نبينا محمدا صلى الله عليه وسلم هي نزل به الروح الأمين الروح الأمين هو جبريل قرآن لهم إنه لقول رسول كريم أي لمقروء جبريل عليه السلام ناتشو سيدنا محمد عليه الصلاة والسلام يستمر واتشو يكرر الله تشو مالتنا أي قول قاله جبريل عليه السلام بأمر الله تعالى مالتنا والله تزاز جبريل عليه السلام للنبي عليه الصلاة والسلام ينقر واتشو ينبب الله تشو يسم واتشو يهونا قولنا القرآن ليقرأه الرسول صلى الله عليه وسلم فيحفظه نبي كارتوت كساتشو وسدو حفظوت ويبلغه وديلاو اندي ادرسوت يمطالاتشو وحي ነው ስለዚህ ቁርአን كلام الله ነው ምንለው ጅብሪል ለነብዩ አንብበውላቸዋል ነው ምንለው እንጂ ቁርአን የጅብሪል كلام ነው አንልም لا يجوز أن يقال القرآن كلام جبريل إنما يقال القرآن كلام الله وهذا القرآن قرأه جبريل على سيدنا محمد صلى الله عليه وسلم إنه لقول رسول كريم مالت هنا ولما قرؤ جبريل عليه السلام لنبي ينبب الله تشونه انجي قرآن يا جبريل قال نو يا الله نقرأ يلم أنلم هنا مالت ورق نو ቁርአን የአላህ ሳይሆን የጅብሪል ነው ያለ ሰው እኮ ይከፍራል አንዳንዶች ይሄንን ማይለዩ የሚነገረው ነገርን በትክክል ማይረዱ ይሁን ነገር ሲነገራቸው ዚህናቸው تتبادر أذهانهم إلى الرد ልባቸው ወዴት ነው የሚሮጠው እንዴት አድርገን እንመልሰው በቃ እነሱ የሚፈልጉት የሚባለውን ነገር ረድ ማድረግ መመለስ እንጂ ሐቁን መቀበል ሐቁን መያዝ እስኪ እነዚህ ሰዎች የሚናገሩት እውነት ከሆነ እስማቸው የሚል ፍላጎት ኖራቸው ባይመጡ ሰዎች አሉ እነዚህ ሰዎች ናቸው አንዳንድ ጀማዓዎችን በዚህ የሚወርፉት ምን ይላሉ እነሱ እኮ ቁርአን የጅብሪል ቃል ነው የሚሉት يا الله አይደለም ይላሉ والعياذ بالله نحن نقول من يقول القرآن ليس كلام الله فهو كافر قرآن يا الله كلام አይደለም ያለ ሰው በአላህ የካደ ሰው ነው ምንለው ይሄ ነው ሐቂቃው ሳይረጋግጡ መናገር አይቻልም እሺ ماذا تقولون في قوله تعالى إنه لقول رسول كريم ሚለው ምን ትሉታላችሁ ቢባሉ قول إنه ضمير ወዴት ነው የሚመለሰው ወደ ቁርአን ነው ስለ ቁርአን ነው እየተነገረ የነበረው لقول قولنا يعني قول قاله قرأه يا نببوتي هنا بمن ملك مع أدراشنة ملك ليس من باب التأليف
እሳቸው ደርሰውት ያነበቡት አይደለም።